ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط المصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. قال: حدثنا الشيخ إمداد الله مكي قال: حدثنا الشيخ الإسلام محمد تقي عثماني قال: حدثنا الشيخ سليم الله خان قال: حدثنا الشيخ حسين أحمد مدني والشيخ أنور شاه كشميري قال: حدثنا الشيخ الإسلام قال: حدثنا الشيخ الهندي محمود الحسن قال: حدثنا الشيخ قاسم نانوتوي قال: حدثنا الشيخ شاه عبد الغني قال: حدثنا الشيخ شاه إسحاق قال: حدثنا الشيخ شاه عبد العزيز محدث دهلوي قال: حدثنا الشيخ شاه ولي الله قال: حدثنا أبو طاهر مدني قال: حدثنا إبراهيم قردي مدني قال: حدثنا أحمد قشاشي قال: حدثنا أحمد بن عبد القدوس أبو المواهب الشناوي قال: حدثنا شمس الدين محمد بن أحمد رملي قال: حدثنا أحمد زكريا أبو يحيى أنصاري قال: حدثنا أبو الفضل شهاب الدين بن الحجر الأسقلاني قال: حدثنا إبراهيم بن أحمد تنوخي قال: حدثنا أبو العباس أحمد بن أبي طالب الحجاري قال: حدثنا سراج الحسين الزبيدي قال: حدثنا أبو الوقت عبد الأول الهربي قال: حدثنا أبو الحسن عبد الرحمن بن مظفر داودي قال: حدثنا أبو محمد عبد الله السرخسي قال: حدثنا أبو عبد الله محمد بن يوسف قال: حدثنا أمير المؤمنين في الحديث أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم إمام بخاري قال: حدثنا أحمد بن أشكاب قال: حدثنا محمد بن فضيل عن عمارة بن قعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن، خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده، سبحان الله العظيم. الحمد لله وكفى رسل وخاتم الأنبياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. بسم الله الرحمن الرحيم. باب قول الله: ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. منهنجا قابل صد احترام علماء ڪرام، طلباء عظام و حاضرين جماعت، جنهن مجلس ۾ توهان سان گڏ ٿيا آهيو، انهي مجلس جو مقصد جيڪو آهي، اهو صرف ۽ صرف اهو آهي، اسان آمنه جي لال محمد رسول الله جو فرمان ٻڌون ڪه پاڻ ڇا فرمايو آهي. هي بخاري شريف جي آخري حديث آهي، جيڪي پڙهي ويندي اور جيڪي توهان کي ٻڌائي رهيو آهيان، طالب العلم پڙهي رهيا آهن. اسان کي امام بخاري رحمة الله عليه جي انهي حديث مان ڪجهه سوچڻ کپجي ڪه اسان ڇو ويٺا آهيون. منهنجا پيارو، توهان ذهن ۾ اها ڳالهه ڪڏهن نه آڻيو ڪه اسان حديث سمجهنداسي، ان جا مطلب سمجهنداسي يا عربي جا ڪلمات سمجهنداسي. توهان انهي نظريي سان ويهو ڪه اسان پنهنجي آقا محمد رسول الله جو فرمان ٻڌڻ آيا آهيون. انشاء الله توهان ويٺا هوندؤ جنهن ادب و احترام سان. توهان کي ثواب به ملندو ۽ فائدو به ٿيندو. منهنجا پيارو علماء جو اتفاق آ ڪه اصح الڪتب بعد ڪتاب الله صحيح البخاري قرآن کان پوء جيڪڏهن درجو آ ته انهي ڪتاب بخاري شريف جو درجو آ. علماء جو اتفاق آ اور مان به انهي قول کي پسند ڪندو هان. اگرچه بعضن بزرگن بعضن مولوين صاحبان ائين چيو آ، اصح الڪتب بعد ڪتاب الله موطا امام مالڪ، ليڪن انهي قول کان پهريون قول بهتر آ. ڇو جو توهان ڏسندؤ پوري پاڪستان ۾ بلڪه ملڪ پوري ملڪ ۾ اگر طالب العلم کي سند ڏني ويندي آ، دستار ٻڌائي ويندي آ ته بخاري شريف جي آخري حديث پڙهائي ڪري ان جي مطابق طالب العلم کي سند به ملندي آ ۽ دستار به ٻڌائي ويندي آ. معلوم ٿيو ڪه امام بخاري جو عمل الله وٽ ايڏو مقبول آ ڪه جو انهي جي حديث تي ئي دعا گهري ويندي آ، تنهن جي ڪري مانجي نزديڪ قول اهو بهتر آ ڪه اصح الڪتب بعد ڪتاب الله صحيح البخاري. منهنجا پيارا امام بخاري رحمة الله عليه 13 شوال سن 194 جمعي جي ڏينهن نماز جمعي کان پوء پيدا ٿيا بخارا ۾. سن 62 سال زندگي گذاريو. 62 سال کان پوء سن 256 ۾ ڇنڇر جي رات جمعي جي شام عيد الفطر جي رات پاڻ دنيا تون رخصت ٿيا مقام خرتنگ ۾ موت آيو. پوء مقام خرتنگ ۾ امام بخاري جي قبر ٺاهي وئي ته جڏهن امام بخاري کي دفن ڪيو تنهنجي قبر مان خوشبو پيدا ٿي. امام بخاري. منهنجا پيارؤ! منهنجي ڳالهه وري ذهن ۾ آڻيو. توهان انهي نظريي سان ويهو ڪه اسان پنهنجي آقا جي ڳالهه ٻڌنداسين ڪه سائين ڇا فرمايو آ. حضور صلي الله عليه وسلم جي هن فرمان مبارڪ ۾ علماء جو لکڻ ڪه جيڪڏهن ڪوئي شخص جنهن مجلس ۾ اها حديث پڙهي وڃي اتي اهو دعا گهرندو آ الله تعالي هن جي دعا کي قبول فرمائيندو آ. جهڙي قسم جي به ڪو دعا گهرندو، جائز دعا کي الله تعاليٰ قبول فرمائيندو. تنهنجي ڪري توهان ٿورڙو مان ڏي توجه ڪيو ته مان توهان کي ڪجهه عرض ڪيان ته امام بخاري رحمة الله عليه ايڏو وڏو ذهين ٻار هيو، پاڻ جڏهن پيدا ٿيا ته ڪجهه نابينا هيا، ديد نه پوندي هن. اما صاحبه هر وقت دعا گهرندي هئي. هڪ رات اما صاحبه روئي ڪري دعا گهري ته الله منهنجي ٻچڙي کي ديد ور بڻا، نظر عطا فرما. اما صاحبه چوندي آ مان رات جو خواب ۾ ڏسندي هان حضرت ابراهيم عليه السلام آيو منهنجي ٻچڙي جي اکين تي هٿ ڦيريائين اور مان کي خطاب ڪري چيائين اما فڪر نه ڪر تنهنجي ٻار کي الله تعالي نظر عطا فرمائي ڇڏي آ. جي صبح جو مان اٿيم ڏسان ته منهنجو ٻار کي الله تعالي نظر عطا فرمائي آ. هي اما جي دعا جي ڪري الله تعالي اهو مقام امام بخاري کي عطا فرمايو. ادا منهنجا ڀائرو اصل ڳالهه اها آهي ڪه اما به اما هوندي. امام بايزيد بسطامي رحمة الله عليه هڪ مرتبه پنهنجي اما جي آڏو آيو اچي ڪري عرض ڪندو آ اما الله جا احسان آهن. ڪه مانجي حلقي ۾ وڏي جماعت ايندي آ، ذڪر و اذڪار ٿيندو آ، مراقبا ٿيندا آهن، مشاهدا ٿيندا آهن، عبادت ٿيندي آ. ته اما سائڻ فرمايو، ها بابا تنهنجي واقعي مجلس ۾ ماڻهو ايندا آهن پر اهو تنهنجو ڪمال ناهي مانجو ڪمال آ. امام بخاري ۽ امام حضرت امام بايزيد بسطامي رحمة الله عليه اما کي چيو، اما ڪم سڄا مان ڪران، ذڪر و اذڪار مان ڪرايان، ڪمال تنهنجو، سمجهه نه آئي اها ڪيئن ڳالهه آ؟ سو اما جواب ڏيندي آ، ابا جڏهن تون ڄائين ته ڄائڻ کان وٺي جيستائين تون ببو پيندي هين، مان ڪڏهن بغير وضو ۽ درود جي توکي ببو نه پياريو. جنھن ٻچڙن جي مائون ايڏيون صالحات هونديون ته الله تعاليٰ ان جي اولاد کي به اهو مرتبو عطا فرمائيندو آ. ته امام بخاري جي اما ايڏي وڏي صالحه هئي جنهن دعا گهري الله تعالي امام بخاري کي نظر عطا فرمائي. امام بخاري ننڍڙو هو پنهنجي شيخ جي مجلس ۾ سبق پڙهندو هو پوء حديث جا ڪتابا پڙهندو هو ٻيا طالب العلم لکندا هيا. امام بخاري ڪجهه به نه لکي، نه تڪرار ڪري، نه ڦيرو ڏي، نه لکي. پوء طالبن جي مزاج ۾ حرڪت هوندي آ. طالب امام بخاري کي تنگ ڪندا ها ڪي تون عجيب شاگرد آن، نه لکندو آن، نه پڙهندو آن، نه تڪرار ڪندو آن، ائين وقت ضايع ڪندو آن. امام بخاري ان کي چوندو هو، بابا توهان پنهنجو ڪم ڪيو، مان پنهنجو ڪم ڪندو آهيان. روز جو تنگ ڪرينس. ڪجهه ڏينهن گذريا، امام بخاري کي ڳالهه نه پسند آئي ته روز مان کي تپائيندا آهن. امام بخاري انهن کي چيو، ادا توهان ڪاپيون کولو، فلاڻي ڏينهن کان مان سبق ۾ شريڪ ٿيڻ شروع ٿيو آهيان، توهان اتون کولو. انهن ڪاپيون کوليون، امام بخاري بر زبان 15,000 حديث ياد ٻڌائي ڇڏيا اور بالترتيب جنهن ترتيب سان امام بخاري رحمة الله عليه پڙهيون انهي ترتيب سان ان کي 15,000 حديث ياد ٻڌائي. الله تعالي منهنجا پيارؤ ٿورڙو توجه ڪرو مان ڏي اهي ڳالهيون توهان کي واعظ ۾ نه ملنديون. واعظين حضرات ايندا اهو توهان کي پنهنجي ذوق مطابق ٻڌائيندا. ٺيڪ آ مان سمجهندو آهان ته توهان کوڙي صاحب جي به انتظار ۾ هوندؤ اهو به توهان کي ڪجهه ٻڌائيندو پر ڳالهيون ٻيون هونديون. هي جيڪي ڳالهيون توهان کي مان پڙهائيندو ويٺو آهان اهي حديث پاڪ جي تشريح ۾ عرض ڪندو پيو آهان. ٿورڙو توجه ڪرو تاڪه توهان کي ڪجهه فائدو حاصل ٿئي. منهنجا پيارو امام بخاري رحمة الله عليه کي. جڏهن موت آيو، علامه احمد علي سهارنپوري پنهنجي مقدمي ۾ لکيو آهي ڪي امام بخاري جڏهن فوت ٿيو ته هڪ الله وارو خواب ڏسندو پيو آهي ڪي نبي سائين رستي تي بيٺا آهن ڪجهه صحابه گڏ ٿيا ته امام انهي الله واري سلام عرض ڪيو پڇيائين سائين ڇو بيٺا هو؟ فرمايا بخاري ايندو پيو آ مان محمد انتظار ۾ بيٺو آهيان. ايڏو وڏو مقام جنهن کي حاصل هجي انهي جي حديث ۾ ڇا مقام هوندو؟ علامه ابن حجر عسقلاني لکيو آ ڪي هن حديث بخاري ۾ 9000 حديث امام بخاري لکي آ. اور بعضن لکيو آ 7275 جيئن مولانا سهارنپوري لکيو آ اگر منهنجا شيخ فرميندا ها ڪي علامه ابن حجر عسقلاني چوندو آ 9000 امام بخاري حديث لکي آ هر هڪ حديث لکڻ کان اڳ ۾ امام بخاري وضو ڪيو آ غسل ڪيو آ ڪپڙا ڌوتل پاتائين خوشبو لائي ڪري ٻه رڪعت نفل پڙهي هڪڙي حديث لکيائين. وري ٻي حديث مال اگرچه ان کي وضو هيو، غسل هيو، طهارت هئي پر وري امام بخاري غسل ڪيو آ دوباره غسل ڪري وري ٻي حديث لکي اٿائين تو 9000 حديث لکڻ ۾ 18,000 رڪعت نفل پڙهيا اٿائين توهان ٻڌايو ڪه جنهن شخص هڪڙي ڪتاب لکڻ ۾ 18,000 رڪعت نفل پڙهيا آهن اهو الله وٽ ڪيڏو مقبول هوندو. امام بخاري رحمة الله عليه توهان به چئو رحمة الله عليه جي متعلق انور شاهه ڪاشميري منهنجو شيخ الشيخ مانجي حضرت بنوري جا استاد مانجي استاد جا به استاد انور شاهه فرمائيندا آهن ڪي مان پنهنجي گهر ۾ ويٺو هوم اوطاق تي ته هڪڙو ماڻهو up to date boot suit pant پتلون وغيره خود سان مانجي دروازي جي اڳيون هي به وڃي پيو هي به وڃي پيو. شاهه صاحب فرمايو، مان ڏسي ڪري ڪجهه حيران ٿيم، اهو ڇو ٿو گهمي الائي؟ جڏهن سامهون دروازي جي آيو ته شاهه صاحب فرمايو، ڀائي، اردو ۾ چئو، مان سنڌي ۾ ٻڌايان، ادا، ڇا ڇو ٿو گهمي؟ چيائين، شاهه صاحب، مان مولوين کان ڪوڙ ٻڌو آ، انهي ڪوڙ کي هضم ڪندو پيو هان، تنهن جي ڪري مان گهمندو وتو هان. شاهه صاحب شاهه صاحب ها حضرت شاهه صاحب رحمة الله عليه چوندو آ ادا ڪهڙو ڪوڙ ٻڌوئي تون مولوين کان؟ چيسين مولوي چوندا آهن امام بخاري کي 3 لک حديث ياد هئي. گهڻي؟ ڳالهايو ته صحيح. ڳالهايو صحيح. گهڻي حديث؟ 3 لک. هڪ حديث 1 لک حديث صحيح، 2 لک ضعيف. امام بخاري کي ياد آ. سائين شاهه صاحب ڪير ايتريون حديثان ياد ڪري سگهندو آ؟ اهو مولوين جو ڪوڙ آ. شاهه صاحب انور شاهه ڪاشميري رحمة الله عليه بڙي پيار سان فرمايو، ادا هو ته بخاري هو، مان انور جي سامهون تون ويهه مان توکي 3 لک حديث ياد ٻڌائيندس. تو الله تعالي کي هي دين قيامت تڪ هلائڻو هو. انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون الله چوندو آهي اسان ئي هن دين کي آندوسي، اسان ئي ان جي حفاظت ڪري قيامت تڪ وٺي وينداسي، تنهنجي ڪري الله سائين اهو جي جماعت قدوسي پيدا ڪئي جن کي ايڏو الله سائين ذهن عطا فرمايو، مان ته چوندو رهندو آهيان ڪي ٽي ڊي ڪي جي ڪيسٽ لايو اها به مهيني کان پوء غلط ٿي ويندي، اها بدلجي ويندي. ان جا الفاظ ڦري ويندا پر انهن جي ذهن ۾ ايڏو رب سائين ڪمال رکيو هو ڪي 3 لک حديث امام بخاري کي ياد هئي. ٻي ڳالهه ڪندو هان ٿورو غور ڪيو. امام قتاده رضي الله تعالٰي عنه نابينا ٿي چڪا ها. پنهنجي شاگرد سان گهوڙي تي سوار ها. شاگرد اڳو گهوڙي کي ورتي ويندو ها ته امام قتاده رستي ۾ جڏهن آيو ته پنهنجي پٽڪي کي هٿ ڏئي ڪري هي ڪٻو ٿيو جيئن ڪا شيء کان بچڻ جي لاء ته شاگرد پڇيو سائين ائين ڇو ڪيو ويو؟ چي ابا هتي رستي ۾ هڪ وڻ آ، نابينو هو نه، چي هتي هڪ وڻ هيو ٻير جو، تنهن جي ڪري مان ڪٻو ٿي ڪري ٽپيم ڪي متان منهنجي پٽڪي کي لڳي ته پٽڪو لهي پوي. چي سائين هتي ته ڪو وڻ آهي ئي ڪونه. تنهن حضرت قتاده فرمايو، ابا مان کي لها. گهوڙي تون لهي ويٺا؟ چي تو ڳوٺ آهي ويجهو؟ چي ها سائين نظر ٿو پيا. چي وڃ ان مان ڪو ڪراڙو وٺي آ. ڪراڙي کي وٺي آيو. حضرت قتاده پڇندا آهن، ابا هن رستي تي ڪٿي وڻ هيو؟ چي ها سائين جٿي توهان ويٺا هو اتي هڪ وڻ هو ٻير جو اهو ڪپي ڇڏيو اٿم. ته حضرت قتاده چيو، شڪر آ الله جو ڪي منهنجو حافظو باقي آ مان حديث بيان ڪرڻ جو لائق آهيان. الله تعالي اسان جي علماء کي به هدايت عطا فرمائي. غلط روايات. ڪوڙيون روايات، ضعيف روايات، روايات ته ڇڏو هاڻي ته ڏٽن تي ڪم ٿي پيو آ، الله تعالي شلا قوم کي هدايت عطا فرمائي. دين سان مذاق آ، دين سان مسخري آ، دين کي دين نه سمجهيو ويندو آ، تنهن جي ڪري اسان جا ذهن جيڪي آهن انهي پاسي هليا ويا آهن ته منهنجا پيارا امام بخاري رحمة الله عليه کي الله تعالي ايڏو وڏو مقام عطا فرمايو. ڳالهه ٻڌجو ڪن لائي ڪجو. امام بخاري هڪ مرتبه سمرقند ويندا هئا. جڏهن سمرقند ويا ته سمرقند جي علماء ائين سٽيج ٺاهيو، امام بخاري کي مٿي ويهاريو، باقي جيڪي به علماء هيا اهي سڀ هيٺ ويٺا. امام بخاري چوندو آهي جنهن مهل مان سٽيج تي ويٺم ته مانجي دل ۾ خيال آيو ڪو نه ڪو داغ ۾ ڪارو آ، ڪارو ڪارو آ، جيڪو ماکي مٿي ويهاريو اٿئون، علماء سڀ هيٺ ويٺا آهن. جڏهن امام بخاري ويٺو، سڀن خوش خير ڪئي، هڪڙو عالم اٿي بيٺو، اهو عرض ڪندو آ، امام بخاري مان حديث پڇان؟ چي پڇ. ته امام بخاري جي سامهڻي انهي ڏاه حديثان پيش ڪيون، مالي غور ڪجو. هي حديث جا لفظ، هي سند، سند جي معنيٰ هن کي هن بيان ڪيو، هن کي هن بيان ڪيو، هن کي هن بيان ڪيو، ان کي چئبو آهي سند. جيئن مان بخاري جي سند مان پڙهندم ته اها سند هن حديث جي ٻي سند ملائي ڪري حديث پڙهي، هي جيڪي سند هئي اها ٻي سان ملايائين، ائين ڏاه حديثان تبديل ڪري پڙهيائين. امام بخاري هر حديث کي چوي لا ادري، مان نه ڄاڻيندو، مان نه ڄاڻيندو. لا ادري، مان کي پتو ناهي. اهو مولوي صاحب ويهي رهيو، وري ٻيو اٿيو، انهي ڏانهن پڙهيو، امام بخاري چيو لا ادري، ٽيون اٿيو، چيائين لا ادري، نٿو ڄاڻان. جنهن مهل ڪجهه مولوي صاحبان حديثان پڙهيون ته امام بخاري جي متعلق سمرقند جي مولوين چيو، نالو وڏو اٿس، علم حديث ته اٿس به ڪونه. جمال ڏاه علماء پڙهي ڪري ويٺا، امام بخاري چوندا ڪو ٻيو آهي؟ چي نه، معني تڪدئو. پهرين مولوي صاحب کي چئي ابا اٿي بيهه، اهو اٿي بيٺو. جنهن ترتيب ۾ انهي حديثان پڙهيون، انهي ترتيب ۾ ڏاه حديثان درست ڪري هر سند کي انهي حديث سان ملائي ڪري امام بخاري پڙهي ڪري ٻڌائين، ابا تون سند هي پڙهي، ان حديث جي سند هي آ، هن حديث جي سند هي آ، ڏاه حديثان درست ڪيائين، وري ٻئي کي، وري ٻئي کي، 100 حديث امام بخاري درست ڪري ان کي بالترتيب سمجهايو. انور شاهه چوندو آ، 100 حديث بخاري ياد ڪري ته ڪوئي ڪمال ناهي، 100 حديث ته مان ئي ٻڌي ڪري بيان ڪري ويندم. پر جنهن ترتيب ۾ شاگردن مولوين پڙهيو، انهي ترتيب ۾ اگر پڙهي سگهندو آ ته امام بخاري پڙهي سگهندو. الله تعاليٰ هن دين کي قيامت تڪ هلائڻو هو، تنهن جي ڪري علماء ايڏو وڏو ڪم ڪيو آ جو حيران ٿيندؤ ته الله تعاليٰ امام بخاري کان ايڏو وڏو ڪم ورتو. هڪ ڳالهه ٻڌايان؟ نٿا ڳالهايو، ڪاوڙجي ويا هوندؤ. ادا مان توهان کي پهريون چيو ڪي ڳالهيون توهان کي سمجهه اينديون ڪي نه اينديون. هي مان توهان جي لاء ويٺو بيان ڪندو آهيان، طالبن جي لاء نٿو بيان ڪريان. ادا اسان کي دين جو قدر ناهي. مان توهان مولوي امداد الله منهنجو شاگرد آهي. مان حيران ٿيندو آهيان ڪي الله تعالي هن کان ڪيڏو وڏو ڪم ورتو آهي ڪي حديث پڙهائيندو آهي، بخاري شريف پڙهيندو آهي، سياست جو پورو دورو حديث پڙهيندو آهي. منهنجي دلي دعا آهي الله هن کي هر سال پڙهائڻ جي توفيق عطا فرمائي. ادا ٿورڙو معني توجه ڪيو ته مان ڪجهه عرض ڪيان ته امام بخاري رحمة الله عليه کي شاگرد جيڪڏهن استاد جي تعريف ڪري اي مولوي صاحب ٿي ڪري مانجي تعريف ڪري ته ڪوئي ڪمال ناهي مان ته استاد هان ڪي جهڙو ئي گندو هان ڪوجهو هان بدعمل هان ته به هن جو استاد هان هي تعريف ڪندو. ڪمال ته اها ڪي بخاري جا استاد امام بخاري جي تعريف ڪندا. امام بخاري جا استاد حتيٰ ڪي هڪ استاد چوندو آ امام بيهقي به چيو آ اور قتيبة بن سعيد به چيو آ رجا بن مرجع به چيو آ جيڪي امام بخاري جا استاد آهن ڪي اسان بخاري جهڙو نه عالم ڏٺو نه زاهد ڏٺو نه متقي ۽ پرهيزگار ڏٺو. ايڏو وڏو عالم هو الله تعالي هن کان هي خدمت ورتي. ٿورڙو حديث ۾ بيان ڪندو. مان چوندو رهندو آهيان ڪي اهو بخاري جو سبق مان کي ڏکيو لڳندو آهي انهي ڪري نه جو مان کي ڪنهن مولوي جو ڀاء ٿيندو آهي نه نه سوا سوال ئي پيدا ناهي ٿيندو بهرحال وڏي ۾ وڏا عالم بيهاريو ته مان انهن جي سامهون مان پنهنجي استادن جي سامهون به بخاري پڙهائي آهي مولانا فضل الرحمان جي سامهون به مان بخاري پڙهائي آهي مان کي اهو فڪر نه صرف خيال ڇو ٿيندو آهي ڏکيو ڇو لڳندو آهي هن ۾ ٻن قسمن جي جماعت هوندي آهي هڪ علماء هوندا آهن. ٻي جماعت هوندي آ جيڪي نه ٿا سمجهن ڪي ڀي ڇا حديث آ ڇا ڪجهه آ. هاڻي ٻنهين کي سمجهائڻ ڏکي لڳندي آ ڳالهه ڪي مان جيڪڏهن صرف حديث تي بحث ڪيان ته توهان خالي ويٺا رهندؤ جيڪڏهن توهان کي سمجهايان ته ڪو مولوي چوندا يار هي ڪيئن مولوي آ هن کي بخاري پڙهائڻ جو ڪو حق حاصل ڪونهي تنهن جي ڪري مان کي ڪجهه ڳالهه ڏکي لڳندي آ. تنهن جي ڪري ٿورڙو توجه ڪيو ته مان توهان کي سمجهايان. امام بخاري ابتدا ۾ باب بدء الوحي بيان ڪيو آهي. حديث انما الاعمال بالنيات کي ذڪر ڪيو اٿئي. آخر ۾ ڪتاب الايمان کي ذڪر ڪيو اٿئي. ڪتاب الايمان جو آخري باب وزن اعمال کي ذڪر ڪيو اٿئي. انهي ترتيب ۾ ڪهڙو فائدو آهي؟ معني غور ڪيو ته چوان چوان علم جا اسباب چار آهن. گهڻا؟ چار. معني غور ڪيو نه سائين. علم جا اسباب گهڻا؟ حواس خمسه. اکين سان به علم ايندو آ، ڪنن سان به علم ايندو آ، زبان سان به چکو ته علم ايندو آ. حواس خمسه. حواس خمسه ۾ يقيني علم نه ايندو. ڇو؟ جيڪڏهن صفرا جو مريض آ، زهر باد جو هيپاٽائٽس جو مريض آ، ان کي توهان ماکي چکايو ته چوندو ڪؤڙي آ. معلوم ٿيو ڪه حواس يقين جو فائدو نه ڏيندو آ. ٻيو آ عقل. عقل به يقين جو فائدو نه ڏيندو آ. ڇو؟ مناطقه حضرات جيڪي معقولي آهن اهي غلط چوندا آهن العالم قديم عالم کي قديم چئي ويٺا آهن اهو يقين جو فائدو نه ٿيو. ٽئين نمبر تي آ خبر. خبر ته آهي به يحتمل الصدق والڪذب سچ ۽ ڪوڙ جو احتمال هوندو آ تنهن جي ڪري خبر سان به يقيني فائدو نه ٿيندو آ يقيني فائدو ٿيندو آ ته وحي سان ٿيندو آ جيڪي الله پاڪ پنهنجي نبي کي وحي عطا فرمائي آ ان ۾ علم يقيني آ ان ۾ ڪنهن قسم جي غلط اچڻ جو امڪان ئي ناهي وحي ايڏي سچي آ. توهان ڏسندؤ، توهان ڊاڪٽر ڏي ويندؤ نه، ان کي هڪڙي مرض بيان ڪندؤ پنهنجي، اڄ هڪڙيون گوريون ڏيندو، فجر چوندؤ سائين فائدو نه ٿيو، ٻيون گوريون ٺوڪيندو، ٽيون ڏينهن ويندوس ته ٻيون گوريون ٺوڪيندو، ڪئي گوريون بدلندو، ان کي اها يقين پنهنجي دوا تي نه ايندو. نبي سائين وٽ هڪ شخص آيو، سائين منهنجي ڀاء کي جلاب هلي پيا آهن، ڪو نسخو ٻڌايو، پاڻ فرمايو ماکي پياريس. ويو ماکي پياري، ٻئي ڏينهن موٽي آيو، اچي ڪري چوندو آ سائين منهنجي ڀاء کي فائدو نه ٿيو، وري فرمايو وڃي ماکي پياريس، ٻئي ڏينهن ويو ماکي پياريس، وري ٽئين ڏينهن موٽي آيو، پاڻ فرمايو ڏي خبر چي فائدو نه ٿيس، فرمايو وڃ ماکي پياريس. ٽئين ڏينهن کان پوء چوٿين ڏينهن جو آيو ته چوندو آ سائين منهنجو ڀاء تندرست آ. نبي سائين فرمايو تنهنجي ڀاء جو پيٽ ته ڪوڙو ٿي سگهندو آ مان محمد جي زبان مون ڪوڙ نه ٿي سگهندو. پوء الله تعالي محمد ڪريم کي وحي سان جيڪو علم عطا فرمايو ته بخاري ابتدا ۾ باب ٻڌو آ باب بدء الوحي، وحي جو ذڪر ڪيو اٿئي جو وحي سان علم يقيني ٿيندو آ. ليڪن حديث امام بخاري باب جي مطابق بيان نه ڪئي آ، ان ۾ وري حديث انما الاعمال بالنيات کي ذڪر ڪيو اٿئي، ڇو؟ امام بخاري اشارو ڪندو پيو آ ڪي بخاري لکڻ وارو، بخاري پڙهائڻ وارو، بخاري پڙهڻ وارو اخلاص سان الله جي رضا خاطر پڙهندو، پڙهائيندو، لکندو ته ان کي اجر به ملندو، اگر الله خاطر نه پڙهائين ته ان کي اجر نه ملندو. ها هڪڙو ملا آهي جهنگ ۾ ويٺو آ ننڍڙي مسجد اٿس ٻارن کي پڙهائيندو ويٺو آ الف با تا ثا اخلاص سان پڙهائيندو آ ان کي ثواب ملندو مان جهڙو ماڻهو توڙي بخاري پڙهائي اگر الله جي رضا مقصود ناهي ته ذرو ڀر به مان کي ثواب نه ملندو تنهن جي ڪري مان بخاري حديث بيان ڪئي آ انما الاعمال بالنيات آخر ۾ ڪتاب التوحيد کي ذڪر ڪئي. ڇو جو نجات جو مدار جيڪو آ اهو توحيد تي آ. نجات انهي شخص کي ملندي جنهن جو موت توحيد تي آيو. تنهن جي ڪري منهنجي نبي فرمايا، من قال لا اله الا الله دخل الجنة. توهان به پڙهو کڻي لا اله سڀ پڙهو نه. هڪڙي حديث ٻڌايان ٻڌايان؟ معلوم ٿيندو آ توهان بي ذوق هيو، ذوق نه هيو. حديث ٻڌاوي ٻڌايان؟ حضرت موسيٰ عليه السلام الله سائين کي عرض ڪيو، پروردگار مان کي ڪو وظيفو ٻڌاء، اذڪرک بها وادعوک بها، تنهنجو ذڪر به ڪيان توکي سڏ به ڪيان. الله فرمايو موسيٰ چئو لا اله الا الله پڙهو ته سهي لا اله الا الله موسيٰ عليه السلام عرض ڪيو پروردگار اهو وظيفو ته ملا ئي پڙهندو آهي ڇوڪرا پڙهندا آهن طالب پڙهندا آهن صوفي صافي پڙهندا آهن مان ته تنهنجو نبي هان اولو العزم پيغمبر هان ڪليم الله هان مان کي ڪو خاص وظيفو ٻڌاء. الله فرمايو موسيٰ لو جعلت السماوات والارض في كفة واحدة وجعلت لا اله الا الله في كفة واحدة فرمايو موسيٰ جيڪڏهن آسمان زمين کي ترازو جي هڪڙي پلڙي ۾ وجھ ٻئي پلڙي ۾ لا اله الا الله وجھ ته آسمان زمين جو وزن گهٽ آ لا اله الا الله جو وزن وڌ. سڀ پڙهو کڻي لا اله الا الله. راهه وفا ۾ بڙهتا جا قرب ڪي زيني چڙهتا جا. جان و دل سي پڙهتا جا لا اله الا الله سارا پڙهو نه سائين لا اله الا الله وهي مالڪ وهي آقا وهي مالڪ وهي داتا وهي مشڪل ڪشا سب ڪا يهي للڪار ديتا جا لا اله الا الله تو ڀائي لا اله الا الله جو ايڏو وڏو وزن آهي مان ان جي تشريح ڪران ته دير ٿي ويندي. مقصد تي ويندو پيو آ. امام بخاري باب قول الله ونزل آخر ۾ وزن اعمال کي ذڪر ڪري اشارو ڪيائين ڪي عمل ڪنهن جا وزني ٿيندا جنهن کي اخلاص هوندو. ادا سمجهندا پيا هو. نماز انهي ڪري پڙهندو آ جو مان کي ماڻهو نمازي سڏين. پٽڪو ٻڌندو آ جو مان کي مولوي صوفي سمجهن ماڻهو صوفي سمجهن. پوء ته جيڪڏهن ان جي هر عمل ۾ اخلاص آ، الله جي رضا آهي ته ان جي اعمال کي وزن ملندو، ڪي عمل ته ٿورا هوندس پر ان کي جنت ۾ درجات بلند ملندا. هڪ حديث پاڪ ۾ ايندو آ ڪي الله تعالي هڪڙي ٻانهي کي چوندو ٻانها وڃ جنت ۾. جو اسان به انهي ٻانهي مان داخل ٿي پئون. الله اسان کي به جنت ۾ داخل ڪري. آمين چئو. آمين چئو. توهان جي ڳئون ڪڏهن ناهي ويندي. چئو آمين. آمين. ڇا چوندؤ؟ آمين. الله اسان کي جنت عطا ڪري. فرمايا الله چوندو وڃ ٻانها جنت ۾. جنت ۾ جو ويندو ته ڏسندو ته ڀلي وڏا الله تعالي مان کي جنت ۾ مقام عطا فرمائن ته الله سائين کي چوندو پروردگار مان ته ايترو عمل ڪونه ڪيو آهي جيڪو تون مان کي جنت عطا فرمائي آهي ايترا منهنجا عمل ته ڪونهن. الله چوندو ٻانها عمل تنهنجا ٿورا ها ۽ سڄ منهنجو فضل گڏ شريڪ آهي. الله تعالي پنهنجي فضل سان جنت عطا فرمائي. سلطان باهو بزرگ گذريو آ، اهو پنهنجي لاء چوندو آ. ڇا چوندو آ؟ سريڪي ۾ چوندو آ. جيڪڏهن عدل ڪرين ته ٿر ٿر ڪنبن اچيان شاني والي هو. ٿر ٿر ڪنبن اچيان شاني والي هو. جو فضل ڪرين ته پئي بخشي جاون مين جنهن ڪالهي مون. آپ پنهنجي لاء چوندو آ، پاڻ کي گهٽائي ڪري چوندو آ، جو اهو فضل ڪري ته پوء ته بخشجي پونداسين. جو عدل تي اچي ويو ته پوء هر ٿر ٿر ڪنبن اچيان شاني والي هو. امام بخاري باب ٻڌو آ، باب قول الله ونضع الموازين القسط ليوم القيامه. امام بخاري جي عادت آ ڪي قرآن مجيد کي ذڪر ڪندو آ ترجمة الباب ۾ ڪڏهن ڪڏهن ٽن وجهن سان، ڪڏهن ڪڏهن تبرڪا، استبراڪا، ڪڏهن استدلالا پر ڪڏهن قرآن کي متن بڻائي حديث جي شرح ڪندو آ. امام بخاري جي عادت آ قرآن مجيد جي آيت تڏهن پيش ڪندو آ. ته قرآن مجيد جي آيت باب قول الله ونضع الموازين القسط ليوم القيامه ادا موازين جمع هي موزون جي يا جمع هي ميزان جي قول ٻئي هن بهتر قول اهو آهي ته جمع ميزان جي آهي ميزان معنيٰ ترازو الله تعالي قيامت واري ڏينهن ميزان موازين قائم ڪندو تورڻ جي لاء. اهي ته ٻه قول آهن. هڪڙا چوندا آهن هر ماڻهو جي جدا جدا ميزان هوندي. مانجي ترازو ٻي، مولوي امداد الله صاحب جي ترازو ٻي، مولوي صاحب جي ترازو سلام جي ٻي، هر ڪنهن جي مختلف ترازو هونديون. اهو هڪڙو قول آهي. بهتر قول اهو آهي ڪه قيامت واري ڏينهن هڪڙي ترازو هوندي جنهن ۾ آدم کان وٺي قيامت تڪ اچڻ وارن جا سارن جا اعمال توريا ويندا. هتي سوال پيدا ٿيندو ڪه ايڏي وڏي مخلوق جو اعمال ڪيئن هڪڙي ترازو ۾ توريا ويندا؟ منهنجا پيارا تعجب ڪرڻ جي ضرورت ناهي، مان ته چوندو رهندو آهيان سائنس جيڪي آهي نه اها پنهنجي محمد ڪريم جي دين جي مصدق آ، دين جي تصديق ڪندي آ ڪه واقعي محمد جو دين سچ هو. ڏسو نه سهي توهان جو ڪمپيوٽر هڪڙي بٽڻ مارڻ سان پوري دنيا جو حال ٻڌائي سگهندو آهي ته الله تعالي جي ترازو به سڄي ڪائنات جو وزن توري سگهندو آهي تو باب قول الله ونضع الموازين تو نضع وضع ڪير واضح هوندو مانجي نزديڪ بهتر قول آهي الله پاڻ واضح هوندو. پاڻ ترازو قائم ڪندو، اسان جا اعمال توريندو الله تعالي. منهنجا پيارو ٿورو غور ته ڪرو، مان هڪڙي دعا گهران، توهان پهريون دعا ٻڌو پوء چئجو آمين. گهران دعا، الله اسان کي باطل فرقن کان بچاء، ڪوڙن کان بچاء، سچو مذهب عطا فرما. تو هڪ فرقو آ معتزله، ميم عين تي زي لام هي. معتزله، اهي ڇا چوندا آهن؟ چوندا آهن قيامت واري ڏينهن ڇا جي ترازي هوندي؟ الله تعاليٰ کي خبر آهي، الله انصاف ڪندو، نيڪن کي جنت ۾ وجهندو، گنهگارن کي جهنم ۾ وجهندو. اهي معتزله چوندا آهن. هڪ ته اها ڳالهه ڪه الله تعاليٰ کي ڪهڙي ضرورت آهي تورڻ جي؟ ٻئي نمبر تي چوندا آهن ڪه توربو انهي شيء کي آهي جنهن کي وزن هجي. هاڻي هوا هلندي پئي آ، هن کي توريندا، هن کي وزن ئي ڪونهي، جسو ئي ڪونهي، ڪيئن تورينداسين؟ تنهنجي ڪري اعمال کي توريو نه ويندو، ڇو جو اعمال کي جسو ناهي. منهنجا پيارا، معتزله جون ٻئي دليل غلط آهن. مان توهان کي هڪ مثال ڏيان. جج صاحب گهوٽڪي کان ٽپي قادرپور آيو، رستي ۾ ڪئي ماڻهو ڪنهن کي قتل ڪري وڌو، جج پنهنجي اکين سان ڏٺو. صبح جو وڃي عدالت جي ڪرسي تي ويهندو ته جمال اهو مدعي ايندو نه، ان کي چوندو گواهه پيش ڪر. پنهنجي خبر بيان نه ڪندو، گواهه وٺندو، انهي گواهه جي مطابق فيصلو ڪندو. الله تعاليٰ کي خبر آ ته ڪير جنتي آ ڪير جهنمي آ، پر الله تعاليٰ انصاف قائم ڪندو. قرآن مون هڪ ڳالهه ٻڌو، قرآن مثال ڏني. الله تعاليٰ قرآن ۾ فرمايو آ ڪي قيامت واري ڏينهن جڏهن الله جهنمين کي جهنم ۾ وجهندو ته جهنمي عرض ڪندا، پروردگار اسان کي جهنم ۾ ڇو وڌو ٿي؟ الله فرمايو، توهان جا اعمال نامي ۾ لکيل آ، توهان هي گناهه ڪيا تڏهن توهان کي جهنم ۾ وڌو اٿم. جيسين اهي اعمال ناما ته فرشتن لکيا آهن، فرشتا ته روز ازل کان اسان جا دشمن آهن، اسان انهي جي ڳالهه تي ڪيئن اعتبار ڪنداسين؟ اسان جي مٿون ڪو دليل قائم ڪر، ڪو دليل ڏي، تنهن جي ڪري پوء سمجهون ڪي واقعي اسان گناهه ڪيو آهي. معني تڪندؤ؟ الله فرمائيندو آهي، اليوم نختم علي افواههم، منهن بند. سڀ ڪافرن جا منهن بند، وتڪلمنا ايديهم وتشهد ارجلهم، هٿ ڳالهائيندا، پير ڳالهائيندا، منهن ڳالهائيندو، نڪ ڳالهائيندو، ڪن ڳالهائيندو. اکيون ڳالهائينديون، سارا عضوا ڳالهائيندا، اهي چوندا ته اسان فلان فلان گناهه ڪيا آهن، اقرار ڪندا، پوء جڏهن الله تعاليٰ ان جو منهن کوليندو ته اهو ڪافر چوندا پنهنجي عضون کي، لم شهدتم علينا، اڙي توهان اسان جي مٿان گواهي ڏني، توهان اسان سان گڏ نه سڙندا هئي، توهان ڇو گواهي ڏني؟ چوندا قالوا انطقنا الله الذي انطق ڪل شيء، جنهن هر شيء کي ڳالهائڻ جي قوت بخشي آهي، انهي ذات اسان کان ڳالهوايو آهي، اسان گواهي ڏني آهي. ته ڀائي اعمال ناما توريا ويندا تو ڪبيا امام بخاري باب ٻڌو ونضع الموازين اسان قائم ڪنداسين موازين ترازو کي جنهن ۾ انصاف جي هوندي القسط مفرد آ موازين جمع هي ته صفت ڪيئن آندئي جمع جي. ته منهنجا پيارا القسط مصدر آ، المصدر لا يثنيٰ ولا يجمع، مصدر کي نه تثنيه بڻائبو آ نه جمع بڻائبو، اها مفرد جي به صفت، تثنيه جي به صفت، جمع جي به صفت. فرمايا ليوم القيامة، ليوم القيامة لآجل حساب يوم القيامة يا ليوم القيامة في يوم القيامة اها توجيه ٿي سگهندي آ. هي ترجمة الباب، اڳ مناسبات ترجمة الباب ذڪر ڪندو آ. ان اعمال بني آدم، اعمال بني آدم جا قول وزن ڪيا ويندا. امام بخاري بني آدم جو لفظ چئي ڪري پوري ڪائنات کي شامل ڪيائين يعني سڀن جا اعمال توريا ويندا حالانڪه ٻن جماعتن جا اعمال نه توربا جيڪو ڪافر آ جنهن جي دفتر ۾ ڪوئي نيڪي جو عمل ڪونهي اهو بغير حساب جي جهنم ۾ ويندو. ٻيو مؤمن آ، جنهن جي دفتر ۾ ڪوئي گناهه ڪونهي، اهو بغير حساب جي جنت ۾ ويندو. ان جا اعمال نه تردا. اعمال انهن جا تردا، جنهن وٽ نيڪيون به هوندا، گناهه به هوندا، برابر هوندا. فمن ثقلت موازينه فهو في عيشة راضية ومن خفت موازينه فامه هاوية. فرمايا، جنهن جا عمل نيڪي جا گهڻا هوندا، اهي جنت ۾ ويندا، جنهن جا عمل ٿورا هوندا، اهو جهنم ۾ ويندو. فرمايا وان اعمال بني آدم قول ڀئي اعمال کي جمع آندئي قول کي مفرد آندئي ائين ڇو؟ اعمال جو تعلق آهي جوارح سان، هٿ سان، ڪن سان، زبان سان، ٻين سان سڀ اعمال آهن. قول جو تعلق صرف زبان سان آهي، زبان هڪڙي آهي تنهنجي ڪري قول مفرد آندئي. وقال مجاهد، مجاهد چوندو آهي. عام طور مان ڏٺو آ اسان جا علماء ڪرام جڏهن سبق پڙهائيندا آهن پوء چوندا آهن امام بخاري قرآن جي به خدمت ڪئي آ حديث جي به خدمت ڪئي آ. مان آهيان ته بيڪار ماڻهو پر مان پنهنجي سمجهه مطابق مان کي ڏاڙهي نه لٿي ته مان استاد بڻيو. اڄ منهنجي عمر هي ٿي چڪي آ ڏند نه بچيا آهن عمر به ڪمزور ٿي چڪو آهيان مان هاڻي پڙهائڻ جي به قابل نه هوندو آهيان پر قرآن حديث جي برڪت هوندي آهي ڪه مان انهي حالت ۾ به سبق پڙهايو ويندو آهيان تو حقيقت اها آهي ڪه جيڪو امام بخاري چيو آهي نه قال مجاهد امام بخاري ٻڌائيندو پيو آهي ڪه امام بخاري هن ڪتاب ۾ تمام علوم جي خدمت ڪئي آهي قرآن جي به ڪئي اٿئي حديث جي به ڪئي اٿئي فقه جي به ڪئي اٿئي، اصول فقه جي به ڪئي اٿئي، علم معاني جي، علم بديع جي، علم بيان جي، لغت جي به خدمت ڪئي اٿئي. هتي مجاهد چوندو قال مجاهد القسطاس يا قسطاس العدل بالرومي. سوال پيدا ٿيندو جي قسطاس ته آهي عربي جو لفظ. العدل بالرومي زبان ۾ ترجمو ڇو ڪيائين؟ ادا ان جا جواب لکيا اٿئون. جي ڪلام وڏي هجي عربي جي ان ۾ هڪڙو لفظ غير غير عربي اچي وڃي ته عربيت کان اهو ڪلام نه نڪرندي آ عربي رهندي آ. مانجا شيخ حضرت ٻيروي سچو رحمت الله عليه الله جي قبر تي ڪروڙ رحمت عطا فرمائي انهن جواب عطا فرمايو آ ڪي روميء کان مراد رومي زبان ناهي رومي آ عرب جو هڪڙو جو فرقو آ، هڪڙي جماعت آ، جنهن جو جن کي رومي چوندا ها، اهو قسطاس جي معنيٰ عدل عربي جي رومي جماعت جي طرفون آ، انهي ڪري ڪوئي اعتراض نه ٿيندو، العدل بالروميه فيقال القسط مصدر المقسط، ادا مقسط ته مزيد آ، قسط مجرد آ، ادا هاڻي مجرد مزيد توهان ته ڪونه سمجهندؤ، پر توهان آخري بس پهچڻ وارو آ، توهان اوڏي غور ڪيو، ادا هي مصدر مصدر هي. يعني مصدر جو مصدر آ. مقسط جو مصدر اقساط، اقساط جو مصدر قسط ته قسط مصدر مصدر هي اصل الاصل کي ذڪر ڪيائين. فرمايا مقسط وهو العادل مقسط جي معنيٰ انصاف ڪندڙ. ابو وري عمل چوندو آ اما القاسط فهو الجائر قاسط جي معنيٰ ظالم. اب معنيٰ لفظ هڪ آ عادل به معنيٰ ڪيائين ظالم به معنيٰ ڪيائين. پوء هڪڙي معنيٰ هي آ، قسط يقسط قسطا بمعنيٰ عدل. قسط يقسط قسطا و قسوطا بمعني ظلم يا قسط جي معنيٰ ظلم، همزو سلب جو اچي ويو، اقساط، سلب الظلم، عدل ٿي پوندو، پوء تضاد نه رهيو. فرمايو القاسط فهو الجائر. ادا امام بخاري صاحب چيو رحمة الله عليه. هاڻي مان سند پڙهندو پيو هان. امام بخاري سند پيش ڪئي آ، امام مسلم لکيو آ، لولا الاسناد لقال من شاء ما شاء، جيڪڏهن سند نه هجي ها ته جنهن جي دل گهري ها چوي ها نبي سائين هي فرمايو، ڪوڙ به مارن ها، ليڪن سند ٻڌيندي آ، علماء ان جي تصديق ڪندا ڪه سند آهي ته صحيح آ، سند ناهي ته غلط آ. سند ۾ امام بخاري پنهنجي استاد کي ذڪر ڪيو آهي، احمد بن اشڪاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن قعقاع عن ابي زرعه عن ابي هريره. پنج واسطا آهن نبي سائين جي درميان امام بخاري جي درميان ۾ پنج استاد آهن امام بخاري جا استاد، استاد جو استاد، استاد جو استاد پنجن واسطن سان. اي سنيو سن کان ماخوذ آهي. سن معنيٰ ساڻو. توهان ساڻا ته نه آهيو؟ اسان حنفي مسلڪ جا ماڻهو آهيون. چئو ڪير هو توهان؟ حنفي هو نه؟ توهان کي اها خبر آهي امام بخاري جو ايڏو وڏو مقام آهي پر امام بخاري نبي سائين جي درميان ۾ پنج واسطا آهن اور اسان جي امام ابو حنيفه جي درميان ۾ اور نبي سائين جي درميان ۾ هڪڙو واسطو عن ابي حنيفه عن صحابي الرسول. اهو اسان حنفين جو قول. شوافعي به چوندا آهن ته امام ابو حنيفه نبي سائين درميان ۾ ٻه واسطا عن ابي حنيفه عن تابعي عن صحابي عن رسول الله جنهن جي درميان نبي سائين ۾ ٻه واسطا هجن ان جو ڪيڏو وڏو مقام هوندو. هي پنجن واسطي وارن جو مقام ٻڌايم ته امام صاحب ياد رکجو امام صاحب جي هٿ جي پنهنجي قلم سان ڪا ئي ڪتاب نه لکيل آ، سارا علم امام ابو حنيفه کي ياد هو، سارو علم جيترو به علم آ امام صاحب کي ياد هيو. امام صاحب جي درميان ۾ ۽ نبي سين جي درميان ۾ ڪل هڪ واسطو آ، عن ابي هريرة رضي الله تعالٰي عنه. ادا جنهن مقصد لاء توهان کي دلاسو ڏئي ويهايو ڪي ڀئي حديث ٻڌنداسين، نبي جو قول ٻڌنداسين، هاڻي توهان کي سهڻي جو ڪا ڳالهه ٻڌايان، سهڻي ڇا چيو آهي؟ غور مان سان گڏ پڙهندؤ؟ قال قال النبي صلي الله عليه وسلم ڪلمتان حبيبتان الى الرحمن ثقيلتان في الميزان خفيفتان على اللسان ثقيلتان في الميزان. اهي ڪهڙا ڪلما آهن؟ توهان به پڙهو سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان ٿورو ماني غور ڪيو ته چوان منهنجي نبي فرمايو جنهن جا ايترا گناهه آهن ڪي سمنڊ جي جهڳ جي برابر گناهه اٿس، جيڪڏهن سو دفعا سبحان الله وبحمده سبحان الله العظيم پڙهي ته حطت خطاياه وان ڪانت مثل زبد البحر، بحر جو اطلاق عربي ۾ قرآن ۾ درياء ته نه ٿيندو آهي، درياء کي نهر چئبو آهي، بحر چئبو آهي سمندر کي، ته جي سمنڊ جي جهڳ جي برابر جنهن جا گناهه آهن، جيڪو سو دفعا پڙهي سبحان الله، اچايو نه، سبحان الله وبحمده سبحان الله العظيم، فرمايا ان جا سمورا گناهه مٽي ويندا. ادا ڪلمتان موصوف آهي. حبيبتان معنيٰ محبوبتان الي الرحمان، الله رحمان وٽ محبوب. اتي نبي سائين الله جي صفت رحمان ڇو ذڪر ڪئي آهي؟ اشارو فرمايائين ڪه الله محمد جي امت تي وڏو رحمان آهي ڪه عمل ٿورو ڪري ثواب گهڻو ڏيندو. ٿورو عمل ثواب ڪيترو؟ تمام گهڻو. سبحان الله وبحمده زبان تي هلڪڙا آهن، وزن ايڏو اٿن. فرمايا، جيڪڏهن آسمان زمين کي هڪ پلڙي ۾ وجهو، سبحان الله وبحمده کي وسبحان الله العظيم کي ٻئي پلڙي ۾ وجهو، تورو ته آسمان زمين جو وزن گهٽ آ، سبحان الله وبحمده جو وزن وڌيڪ آ. ته هي موصوف پنهنجي ٻن صفتن سان ملي ڪري اها خبر مقدم آ. عربي جو قانون آ، جيڪڏهن موصوف جون ڪجهه صفات ذڪر ڪيون وڃن، ان کي پهريون ذڪر ڪجي ته سامع کي شوق پيدا ٿيندو اهو مبتدا ٻڌون ڪهڙو مبتدا آهي؟ مبتدا آهي سبحان الله. چئو کڻي سبحان الله. وبحمده سبحان الله العظيم. سبحان الله ۾ صفات جلالي جو ذڪر آ، حمد ۾ صفات جمالي جو ذڪر آ، سبحان الله ۾ صفات سلبي جو ذڪر آ، حمد الله ۾ صفات وجودي جو ذڪر آ. ٻن صفتن کي ذڪر ڪري نبي سائين فرمايو ته جيڪو اهو پڙهندو ته ان جا گناهه ايترا سمنڊ جي جهڳ جي برابر هوندا ته گناهه مٽي ويندا. وبحمده جي واء عاطفه بڻايو، واء حاليه بڻايو يا معطوف لاء مقدر ڪيو پر هڪ به. سبحان الله ٻه دفعا ڇو چئي؟ سبحان الله وبحمده سبحان الله العظيم. هر زماني ۾ مشرڪ گهڻا رهيا آهن، هر زماني ۾. اڄ به توهان ڏسندؤ توحيد وارا ٿورا باقي گهڻا، هر قسم جي جماعت، بي دين جماعت گهڻي، توحيد وارا ٿورا. تو سبحان الله کي ٻه دفعا چئي. قرآن به مختلف چوندو آهي، ڪاٿي چوندو آهي سبح، ڪاٿي چوندو آهي سبح، ڪاٿي چوندو آهي يسبح، ڪاٿي چوندو آهي يسبح. مختلف چئي ڪري اشارو ڪندو آهي ڪه الله تعالي تمام شريڪن کان پاڪ آهي. چئو خدا تمام شريڪن کان، چئو سڀ چئو شريڪن کان، منهنجو ڪوئي شريڪ ناهي. چئوس ڪوئي شريڪ نه ٿا ڳالهايو. ماني ڪانه ملي هوندي توهان سچا. مان ته دال کائي ڍؤ ڪري آيو سمجهي نه. توهان نه ٿا ڳالهايو توهان کي بک لڳي. سبحان الله العظيم. الله کي موصوف عظيم جي صفت بڻائي جو الله ۾ ذات جو ذڪر آ، عظيم ۾ صفت جو ذڪر آ. آخري ڪلمه چوندو پيان هاڻي ڪن لايو چوان. امام بخاري اها حديث آخر ۾ ڇو ذڪر ڪئي آ؟ امام بخاري هڪ حديث بيان ڪندو آ ٻي جاء تي ڪي مجلس ۾ ماڻهو ويهندو آ نه، هاڻي مان مجلس ۾ ويٺو آهيان توهان به ويٺا آهيو، اسان کان ڪا ڳالهه غلط ٿي وئي ته ان جو گناهه لکجي پوندو، پر جيڪڏهن انهي مجلس کان آخر ۾ پڙهي سبحان الله وبحمده سبحان الله العظيم سڄي مجلس جا گناهه مٽي ويندا. گناهه خواهه. امام بخاري اها حديث لکي آهي تاڪه امام بخاري چوندو آهي مان کان جيڪڏهن ڪا ڳالهه غلط لکجي وئي آهي ته مان هي حديث پڙهندو پيو آهيان الله تعالي منهنجي هن گناهه کي مونکي معاف ڪري ڇڏي. توهان به چئو کڻي سبحان الله وبحمده. سبحان الله وبحمده سبحان الله العظيم. منهنجا پيارو دعا آهي ته الله تعالي هن مدرسي کي آباد فرمائي. مولوي امداد الله صاحب جي همت آهي. حقيقت پڇو ته وڏي همت آ ٻهراڙي ۾ ويهي ڪري نوجوان ٻڍڙا ته بخاري پڙهائن پر نوجوان کي الله تعالي توفيق ڏيندو آ مان به هر سال ايندو هان توهان کي بخاري جو سبق اهو پڙهائي ٻڌائيندو هان تو الله تعالي کان دعا آهي الله هن جي مدرسي کي آباد فرمائي الله هن کي مزيد دين جي خدمت جي هن کي توفيق عطا فرمائي هميشه الله پاڪ هن کي حديث پڙهائڻ جي توفيق عطا فرمائي اسان جي هن طالبن کي الله تعالي عالم با عمل بڻائي. هتون جو وڃن ته ائين نه جو پڪوڙا ويچن وڃي ڪري يا ڇٻا کڻي ڪري ويچن وڌا، اتي وڃن ته دين جو ڪم ڪرن تاڪه الله تعالي هنن کان دين جي خدمت وٺي. واخر دعوانا ان الحمد.